السلام علیکم جی، کیا حال ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ میں ہاں محمد عرفان، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل عرفان سمیع 986۔ اڄ دا ولاگ بڑا ہی مزیدار تھیوݨ والا ہے۔ اڄ دی ݙیہاڑ بڑی بابرکت ݙیہاڑ ہے، 13 رجب دی ݙیہاڑ ہے تے اڄ بڑی ہی پاک ݙیہاڑ ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے پیدائش دی ݙیہاڑ ہے۔ دعا کریندے ہیں کہ اللہ پاک سارے دوستاں دیاں مشکلات دور فرماوے، اللہ پاک سارے دوستاں نوں جیڑھا نا کامیابی دا رستہ ݙکھاوے۔ تہاݙے دوستاں دی سپورٹ نال انشاءاللہ ساݙے چینل نوں بڑا ہی جیڑھا نا مطلب فل پروٹوکول آکھو چا یا فل ترقی آکھو چا، تہاݙی دوستاں دی محبتاں نال جیڑھے جیڑھے خوبصورت چہرے میرے چینل کوں ݙیہدن، جیڑھے اپݨے سوہݨے ہتھاں نال میرے چینل نوں سبسکرائب کریندن، انہاں دا بے حد شکریہ۔ تے اساں ہݨ نکلے وینے، کپڑے پین پچھوں کپڑے دھوبی کوں ݙیوݨے، اس توں بعد گݙی دا آئل چینج کرواوݨ۔ اکثر دوستاں دی عادت ہوندی ہے کہ او جناب جس وقت وی گݙی مطلب کہ ہݨ اساں ڈرائیو تے لیندے پئے ہیں، گݙی ڈرائیو تے مطلب کہ جتھاں وی ہݨ اساں مطلب کہ اتھے پارکنگ کرنی، اساں ہݨ پارکنگ کریندے پئے ہیں۔ پارکنگ تے آ کے مطلب پارکنگ تے آ کے اتھاں آ کے او ہینڈ بریک استعمال کریندن، مطلب ہینڈ بریک لا ݙیندن۔ ہینڈ بریک لڳ ویندی ہے، لیکن اس دی فل طاقت نہیں ہوندی ہینڈ بریک دی۔ جݙݨ وی تساں گݙی نوں ہینڈ بریک لاوݨی ہووے، اکثر آٹومیٹک گݙیاں دا کسے نوں نہیں پتہ۔ آٹو گݙی دی ہمیشہ نیوٹرل دے تے کر کے، اس توں بعد تساں جناب اے ہینڈ بریک پہلے لڳی کھڑوتی، اس نوں مائنس کر کے ہݨ ولا اس نوں پلس کر ݙیسو، جمع کریسو۔ ہݨ اے تاں پوری جناب کہ اے ہݨ ݙیکھو، اس توں بعد تساں آ کے پارکنگ تے لا ݙیو۔ نیوٹرل کر کے ہی تساں ہینڈ بریک دا استعمال کرنا ہے، نہ کہ تساں پارکنگ تے کھڑو کے گݙی کوں استعمال کرنا ہے۔ اساں دوست پہنچ ڳئے ہیں کار میکینک دکان دے اتے۔ استاد ہݨ اڳوں سامان پیا او ہٹیندے پئے ہن۔ یہ تو جدید ٹیکنالوجی ہے۔ یہ جدید ٹیکنالوجی۔ ݙیکھو دوستو، یہ انگیٹھی ٻالݨ دا نواں طریقہ ہے۔ پستول نال ٻلدی پئی ہے۔ استاد صاحب ہوݨاں بڑی مہارت نال کم نوں شروع ہن۔ بلیوٹوتھ وی سسٹم ہے۔ الحمدللہ۔ اللہ دا شکر ہے۔ اساں آکھیا استاد صاحب ہوݨاں دی تھوڑے جیہے ݙیکھو کاریگری۔ اللہ دا شکر ہے۔ استاد خالق بڑے ہی ماشاءاللہ اچھے میکینک ہن، سارے بکھر دے ہن۔ اللہ انہاں نوں سلامت رکھے۔ بھائی، یہ فلٹر لڳدا پئے۔ اچھا، زندہ باد۔ گݙی the filter ہے۔ کہ تھوڑا جیہا لیک تھی ونڄے، ساری گݙی دا انجن دا نقصان۔ زندہ باد خان۔ تساں استاد جی؟ اساں موبلائل پیندے پئے، 5-6 ہزار دا ہک ہے پیا، اگر تلے وٹا ڳیا تے یکا بیڑا غرق تھی ویسی۔ اوہو، اچھا، زندہ باد۔ چاہ تساں گھن کے آ ڳئے استاد، واہ جی واہ، کمال۔ ایویں کر، اے چاہ، ہک، ݙو، ہک ایویں کر، فرج وی نال ہک آن ݙے۔